اے ریڈیو زرگوات ایں۔ ریڈیو زرگوات ءِ زاپرانی موجانی تہا شما اشکنگا ئے مراگش زگریں یاتانی گدان و منا شمے مہماندار جاوید حیات۔ من مروچی مراگش تہا درد ءِ انچیں تمبورگے سازتا۔ اے توار ءِ تن شمے جبینا کدی ہلاس مبات۔ مڑاداریں گوشداروکاں، چم چندے ندارگانی چارگا کمو دم نہ براں۔ چش کہ تیاب ءِ دلبندا چاردہی ماہ ءِ درآیگ ءِ ساعت چکس زیبا ایں۔ ریگستان ءَ مورمرگ ءِ ناچ و زمستان ءِ بیگاہ ءَ چم آسمان ءِ دیما کامبوانی بالا سیر نہ باں۔ ہچ پل ءَ گلاب ءِ دروشم گون نیست و ہرچ مرگ کپوت ءِ وڑا بال نہ کاں۔ ہمے رنگا نواز درد ءِ توار دل ءَ انچیں تاہیرے بکشائی۔ اے آواز ءِ اشکنگ ءَ رند ہیال ءِ کاپر ءِ چیرا سارتیں درینے درا بی۔ پدا میتگ ءِ دمکاں کپ و جالاریں جیگ نود بندگا لگاں۔ مئے ازل بستگیں تالہ ءِ چی کبر، مئے ازل بستگیں تالہ ءِ چی کبر، گوں گماں گواست مئے زندگی ءِ سفر، گوں گماں گواست مئے زندگی ءِ سفر۔ مئے ازل بستگیں تالہ ءِ چی کبر۔ او دوست و یاراں بچار چون گلاں زندگی۔ او دوست و یاراں بچار چون گلاں زندگی۔ وائے اشکیں منی، وائے اشکیں در، گوں گماں گواست مئے زندگی ءِ سفر، گوں گماں گواست مئے زندگی ءِ سفر۔ مئے ازل بستگیں تالہ ءِ چی کبر۔ او مرچی سرپد بہ بے، بے بلائی امن۔ او مرچی سرپد بہ بے، بے بلائی امن۔ ساجدے تو دلے، ساجدے تو جگر، ساجدے تو دلے، ساجدے تو جگر، گوں گماں گوست مئے زندگی ءِ سفر، گوں گماں گوست مئے زندگی ءِ سفر۔ اے ریڈیو زرگواتیں، مراگش شنگ بئیگا ایں زگریں یاتانی گدان۔ ما مروچی وتی مراگش ءِ تہا سمبہینتگ درد ءِ تمبورگ۔ نواز ءِ توار ءِ پجیگا آئی ءِ تمبورگ ءِ آواز ہم گوشے چہ آئی ءِ دل ءَ چہ در اتکا۔ نواز یک مزنیں سازندہ یے نہ ءَ، بلے تمبورگ گوں آئی ءَ کپوت ءِ پیما رامگ ءَ۔ آ ہما رنگ ءَ لوٹگ ءَ، تمبورگ ہما درداں سازگ ءَ۔ من کہ اشکت نواز درد ءَ استاد نصرت فتح علی خان ءِ سوت ہم الان کتگاں، گڑا آئی ءِ توار ءِ نیما منی تن گیشتر ودتا۔ من دمک دمک ءَ آئی ءِ ہمے گالانی شوہاز ءَ در کپتگاں۔ نصرت فتح علی خان ہما تواریں کہ مزنیں سازندہ ہم آئی ءَ جت نہ کناں، بلے نواز ءَ تمبورگ ءِ گوما نصرت کجام داب ءَ سینگارتا۔ چم ودار ءِ آس ءَ آبلہ بوتگاں۔ نوں منا ہمے سوتانی تہا یک مستاگے دست کپتا۔ ہر گھر میں یہ پریت کا چرچا، ہر گھر میں یہ پریم کی بات۔ او ہر گھر میں یہ پریت کا چرچا، ہر گھر میں یہ پریم کی بات۔ شام سویرے نین بچھا کر راہ تکوں میں ساجن کی، شام سویرے نین بچھا کر۔ نواز سنگتانی مجلس ءِ براہ ءَ۔ آ ہر وہد دوستانی لوٹ ءِ پدا شگل ءُ پکنک ءَ شتگ ءَ۔ آئی ءَ وتی تمبورگ کدی بے ہال نہ کتہ۔ گڑا پکنک ءِ وشتریں بار ہمے بوتہ کہ نواز ءَ سوت گوشتہ۔ آئی ءِ سنگت محسن جلال گوشی، نواز ءِ یک مزنیں واہشتے سرجم بوتگ، ما درستیں سنگت باز گل بوتگیں۔ نواز ءَ باز لوٹ اتگ کہ آ یک روچے ریل گاڑی ءَ سپر بہ کن۔ ہمے ہاترا آ تبلیغی جماعت ءِ گوما لاہور ءَ شتہ۔ بلے من اے گپ ءَ کدی باور نہ کناں کہ آ بے تمبورگ ءَ جاہی ءَ برو۔ آئی ءَ لازم بیگی ءِ توکا یا نپادی ءِ کمبلی ءِ تہا وتی تمبورگ چیر داتہ۔ نواز درد، بزاں کہ درد ءِ تمبورگ۔ آ یک بیگہے شاہی بازار ءَ کریمک ءِ ہوٹل ءَ پہ مردماں ساز ءُ زیملی دیوانے شات کن۔ اے بیگاہ ءَ نواز ءَ باز داد گپت۔ نواز ہر کس ءَ کہ توار جتگ، آئی ءِ تمبورگ ءَ پہ آئی ءَ ساز جتہ۔ گیریج بوتہ کہ میدانی چاپڑا، محفل بیتہ کہ عید ءِ میلہ، نواز ءِ تمبورگ ءَ درد سازتہ۔ گل ءِ بان ءِ دریگ ءَ چاردہی ماہ ءِ دیما مور پٹے بال بہ بی، چون زیبا بی۔ نواز ءِ توار ءِ تہا ہمے وڑیں رنگ شنگ اتگ اتاں۔ کجا درداں گرے تارے منی دوست، ابے تیرا سراں۔ چارے منی دوست۔ ابے تیرا سرا چارے منی دوست، ابے تیرا سرا چارے منی دوست۔ کجام درداں گرفت تارے منی دوست، ابے تیرا سرا چارے منی دوست۔ برو آدی کہ دیم بوشتی کامی۔ برو آدی کہ دیم بوشتی کامی۔ کیا گوشتا کہ تو سارے منی دوست، کیا گوشتا کہ تو سارے منی دوست۔ ابے تیرا سرا چارے منی دوست۔ اے ریڈیو زرگوات ءِ تواریں۔ مراگش شنگ بیگا ایں۔ زگریں یاتانی گدان۔ مروچی ما مراگش ءِ تہا آورتا نواز درد ءِ توار، بزاں کہ درد ءِ تمبورگ۔ علی محمد کالیا نواز ءِ گوما گوستگیں زگریں یاتاں پنگان ءِ تہا ایریچیت گوشی، نواز ءَ دو چیز ءِ گوما سک باز مہر بوتا۔ یکے وتی تمبورگ ءِ گوما و دومی رکشہ ءِ گوما۔ آئی ءَ رکشہ چمک پٹی لائٹ و مورگاں چہ انچو سمبہینتگ، چش کہ دیمدار بانور ءِ جل ءَ سینگاری۔ یک روچے آ پیدل روگا، من جست کو، ہاں نواز، رکشہ کجیں؟ رکشہ من یلا داتا۔ پرچا؟ سیٹھ گوشی تو آدینک ءِ تہا جنکاں چارے۔ من اگاں آدینک ءَ مچاراں، گڑا من کڈی ءَ کپاں۔ یک برے فٹبال ٹیم ءِ ہمراہی ءَ آ من انگو جیونی ءَ ڈیکو ءَ۔ من جست کو تو ادا؟ من دیریں ہمدیاں، یداری ءَ گوناں، مدگ کشگا آں۔ آئی ءَ شپا وتی تمبورگ سازت تہ دیراں سوت الہان کو۔ بیگہ ءَ ما ہر دوئیں ڈگارانی سیل ءَ شتیں۔ مزنیں بند ءِ برزگا مئے موتر بند بو، ما دوئیں کپتیں۔ گوں آئی ءَ منی گڈی ملاقات ہمیشا، آئی ءِ لوگ ءِ مردماں منا ات گوشت کہ مارا اسپیتال ءَ بر۔ پدا من دیست کہ آیاں نواز گونے پیداگاں۔ نواز پالوانیں بچکے ءَ، بلے اے روچا آ کرز ءِ پیما لاگر و الدار ءِ پیما زرد ءَ۔ آئی ءِ درد ءِ سوزمان انچش ات کہ رکشہ ءِ جمپ ہم آئی ءَ سگت نہ کتاں۔ نواز ءِ برات حکیم سستگیں تارانی درد ءِ موسم ءَ چش یات کن۔ نواز ءَ باز وش تمبورگ جتا، بلے برے برے تمبورگ جنگ جنگ ءَ آئی ءَ وتی دست ءِ تمبورگ پروشتا۔ گڑا یک مزنیں ساعتے ءَ ما درستیں لوگ ءِ مردم بے توار بوتگیں۔ پدا دومی روچ ءَ یک اناگہ ما دیست کہ آ وتی تمبورگ ءَ گلائیش ایں۔ آئی ءَ آپ ءِ گیلنے زرتگ ءُ موتور ءِ کلچ ءِ تاراں چہ دوبر وتی تمبورگ جوڑ کو۔ منی برات آپ ءُ وردن ءَ چہ زندگ نہ بوتا۔ آئی ءِ ساہ تمبورگ ءِ تہا بوتا۔ تچاں نوں دو دریا تچی زندگی، کدی باریں تیابا رسی زندگی۔ تچاں نوں دو دریا تچی زندگی۔ ڈولی بیگ ءِ کوہنیں پربندے، دلگوش۔ تچاں نوں دو دریا تچی زندگی، تچاں نوں دو دریا تچی زندگی، کدی باریں تیابا رسی زندگی، کدی باریں تیابا رسی زندگی۔ تچاں نوں دو دریا تچی زندگی۔ ما امروزا بے مطلبا زندگاں۔ ما امروزا بے مطلبا زندگاں، پدا مہر گوما گماں زندگی، پدا مہر گوما گماں زندگی۔ کدی باریں تیابا رسی زندگی، تچاں نوں دو دریا تچی زندگی۔ دمانے چہ مرگا پراموش باں۔ دمانے چہ مرگا پراموش باں، پدا دست و پاداں اڑی زندگی، پدا دست و پاداں اڑی زندگی۔ کدی باریں تیابا رسی زندگی، تچاں نوں دو دریا تچی زندگی۔ نواز ءِ توار ءِ کہ ہمے ٹون است، اے آواز یکدم برزیں و شانداریں آوازے۔ ایشی ءَ یکبرے کہ مردم اشکاں، آ ایشی ءِ اثر ءِ تہا در نئے۔ آئی ءِ یک نزیکیں سنگتے نوربخش یاتانی آدینک ءِ تنداں چش دیر کنت، گوشی، نواز ءِ یک لوٹے ہمے بوتگ کہ آئی ءِ کیسٹ در بیائے، آ مزنیں گشندہے ءِ نام ءَ زانگ بہ بی۔ آ موسیقی سکگا استاد اصغر حسین ءِ گورا شو، بلے اے وہدا استاد باز دزگٹ بوتا۔ نواز ءَ آئی ءِ شاگردی ءِ موہ نہ رست۔ اے روچا نواز ءِ دل ءِ تار تمبورگ ءِ پیما سستاں۔ آئی ءَ گوشت، استاد ءَ یک رندے منی توار اشکتیں، من ءَ جواب اش نہ داتگ ءَ۔ یک روچے ما سالونکی ءِ دیوان ءَ روگا اتیں۔ نواز ءَ اے روچ ءَ تمبورگ مرینگا نہ ءَ۔ آئی ءِ تمبورگ ءِ تار ہراب اتاں۔ بے سرا تمبورگ ردم ءِ تہا نہ ءَ۔ ہو نواز بے تمبورگ ءَ ساز زرت نہ کن۔ ما یک سنگتی ءِ گورا شتیں۔ آئی ءِ کرا گٹارے استا۔ اے دیوان ءَ نواز ءَ گٹار ءِ گوما ہم تمبورگ ءِ پیما ساز جا۔ سوبا ءَ منی گورا آتک، من ءَ گوشتی، من اے گٹار ءَ باہا زوراں، بلے منی گورا زر نے۔ من گو، من وتی ڈولا بہا کناں، تو گٹار ءَ بزیر۔ بلے آئی ءَ نہ منّے۔ داں تلوسی نئے گماں بیرانی۔ نئے کہ زئی داں تلوسی، نئے کہ گماں بیرانی۔ مئے زندگی تئی دراہی ءِ چاتا کپی تاوان بی۔ مئے کہ زئی داں تلوسی۔ یکے نصیب دل ءِ، دومی تئی بے حاجتیں۔ یکے نصیب دل ءِ، دومی تئی بے حاجتیں۔ مئے گیابا تئی گوں منا آسے تا مئے جان بی۔ مئے زندگی تئی دراہی ءِ چاتا کپی تاوان بی۔ مئے کہ زئی داں تلوسی، نئے کہ گماں بیران بی۔ مامو وسا بے وس نیاں، تو سنگئے بیلانگا۔ مامو وسا بے وس نیاں، تو سنگئے بیلانگا۔ یا بامتا مئے دل گوشی، آسے تا مئے جان بی۔ مئے زندگی تئی دراہی ءِ چاتا کپی تاوان بی۔ نئے کہ زئی داں تلوسی، نئے کہ گماں بیران۔ اش ات نواز درد ءِ توار۔ اے ریڈیو زرگوات ایں۔ مراگش شنگ بئیگا ایں۔ زگریں یاتانی گدان۔ من آں شمئے مہماندار جاوید حیات۔ مڑاداریں گوشداروکاں، روچ، ماہ، نیبگ، موسم، ہئور، گوات، دراہ دوبر کایاں، بلے مردم یکبرے چہ دنیا ءَ لڈی رو، پدا نئے۔ دل واہشتانی انچیں چمگے کہ آئی ءَ کدی لیوار نہ سوچی۔ نواز ءِ توار ءِ اشکنگ ءَ رند من گراگیں مرگ ءَ بال بوتگاں۔ آ منا چہ باز دور ہم نہ بوتہ، بلے من ماہ ءِ پیما آئی ءِ رژن ءَ رست نہ کو۔ آ مزنیں مدتی ءَ زردوئیگ ءِ آماچ بوتگ۔ پدا کراچی ءَ بیران بیت۔ چندے سال بی آ دنیا ءَ چہ لڈتہ، بلے آئی ءِ تمبورگ ءِ توار انگت منی گوشاں پیداگ ایں۔ نواز ءَ دو کسانیں زاگ اوں ءَ، یک بچکے، یک جنکے۔ بچکیں زاگاں ہوں پت ءِ پیما تمبورگ جنگ ءِ باز شوق ایں۔ آئی ءِ لوگ ءِ مردم گوشاں کہ پت ہرچ ٹیم ءَ ڈن ءَ درتکا، گڑا اے زاگ ءَ پت ءِ تمبورگ زرتا، تمبورگ جتا۔ مڑاداریں گوشداروکاں، رضا گرگ ءَ چہ پیش نواز ءِ وڑا منی دل ءَ ہوں یک واہشتے است کہ من یک برے ریل گاڑی ءَ سپر بکناں۔ ریل گاڑی ءِ دریگ ءِ ندارگ مورمرگ ءِ وڑا زیبا ہاں۔ ریل گاڑی کہ اولی اسٹیشن ءَ داری، من ہمودا نواز ءَ تمبورگ جنگ ءَ بگنداں۔ کہ پڑھتے ظالم کے آنسو، تیرے قربان ہیں مرنے والے۔ جا رہا ہے، جا رہا ہے وفا کا جنازہ، بے وفا سے کون منہ چھپا لے۔ چل کے پڑتے ہیں ظالم کے آنسو، تیرے قربان ہیں مرنے والے۔ یہ وفا کا واقعہ کرے گی، ہاں یہ موجِ بلا کیا کرے گی؟ یہ وفا کا واقعہ کرے گی، ہاں یہ موجِ بلا کیا کرے گی؟ ڈبوئے گا طوفان اس کو، جس کی نیا ہو تیرے حوالے، جس کی نیا ہو تیرے حوالے۔ کہ جا رہا ہے، جا رہا ہے وفا کا جنازہ، بے وفا سے کون منہ چھپا لے۔ چل کے پڑتے ہیں ظالم کے آنسو، تیرے قربان ہیں مرنے والے۔ قسمت میں جتنے بھی غم تھے، سب میرے سامنے آ چکے۔ قسمت میں جتنے بھی غم تھے، سب میرے سامنے آ چکے ہیں۔ آ چکے ہیں۔ میرا ہی غم رہ گیا، آ کے تو بھی نظریں چرا لے۔ کہ جا رہا ہے، جا رہا ہے وفا کا جنازہ، بے وفا سے کامو چپالیں، چل کے پڑتے ہیں ظالم۔ یار کے نام پر ایک حسین ہے، کس قدر زخم دل پر لگائیں، جیسے پھولوں کی چادر بنا کر، جیسے پھولوں کی چادر بنا کر کوئی عاشق کی میت پہ ڈالے، کہ جیسے پھولوں کی چادر بنا کر کوئی عاشق کی میت پہ ڈالے، کہ جا رہا ہے، جا رہا ہے وفا کا جنازہ، بے وفا سے کہو منہ چھپا لیں، چل کے پڑتے ہیں ظالم کے آنسو، تیرے قربان اے مرنے۔